Thank you.
Kardeş, buna sevgi,
هنا هدف، برازيل جيبونا هدف، إيش نالسي إيش كتلس، يين الأرجو يين النفس، هم خزادة غيرادي هم خزادة غيرادي. Özüm elə şərait elətdim ki, məqam səninki olsun. Məhəbbət dünyası tilsimli qapı. Məhəbbət dünyası tilsimli qapı. Açarladı ki, açıb keçəsən. Gərəkdir bu adanı Tanrı göndərə. Gərəkdir bu adanı Tanrı göndərə. Eşkin şərabını içib keçəsən. Vüsalı özü ilə aparan kəsi, Vüsalı özü ilə aparan kəsi qınayıb
حسرتین اشکلمشم شنو قرمشم جورش سینسی ازمدن یز دفعه مشق اليمشم ازمدن یز دفعه مشق اليمشم منم ده وقتیمه بو یزی تشیف منم ده وقتیمه بو یزی تشیف مزنونه دویمشم ادم رانسکیف یزده گلنده سحنه دیشیف قردوغم جمعلر یادم رانسکیف هر دفعه امی یخیب اوجوزلر هر دفعه امی یخیب اوجوزلر کنلیمین قلاسی اوچوب دالیب سینمین آلتیندن پوسکیرن سوزلر دیلیمین اوجوندن قاچیب دالیب منی سیندیرماغی باجارماز زامان منی سیندیرماغی باجارماز زامان وقتی مقامیندا دندورا بیلسم دنیانی خوشبختی اولارام اینان بوگون بو تیزیمی سیندیرا بیلسم الله همیزه قسمت ایلسین تیزیمی سیندیرماغی باجارا بیلسین Kardeş, ben böyle başa düşürüm ki Malik. Yani meclise de bizden sonra yakın ki başarısı vermedi de ayrı konağımız yoktu. Valla biraz geniş danışar. O yolda çorbanı berdeden adama giden katarız değil. Şimdi bilirsen bu biraz uzundu.